نن ہرن کہ دا تو اٹی کہ ارے رش کشک زیادہ کہ ارے خننگرہ، اور دا تو آن بیدس ہم کہ ارے رش کشک اریرک، ولے دا تو کہ ارے مچ زیادہ رش کش کہ ارے خننگک۔ او رش کش ہراڑے کہ ارے ٹریفک نا کہ ارے رش کش نا زی تو گپ کننگ اٹنک۔ شار و بازار اٹی کہ ارے نن خنن کہ ٹریفک نا انتہائی کہ ارے رش کش کہ ارے نظر بریک۔ اوڑے وجہ انتے؟ وجہ تے ہندادے کہ شار اٹی کہ ارے مخلوق پیدل ہم ہننگ اٹی، موٹر سائیکل ہم ہننگ اٹی، چنکو گاڑی سے ٹی ہم ہننگ اٹی ءِ، ولے ہمے گاڑیک ہرا گاڑیک کہ ارے کاروباری مخلوق نا گاڑیک ءُ، اوک بریرہ تینا کاروبار، تینا دکان، تینا انت بزنس سے تا بریرہ، تینا گاڑی کہ ارے خاص سڑک نا زی آ کہ ارے سلیفیرہ تے، زی آ تے پچ اس شاغرہ، خواجہ واپس ہرا وخت آ کہ چھٹی کریر نن 11، 12 بجہ غا ولا بریرہ سنبھالیرہ تے، او وخت اسکان کہ ارے دا پورا کہ ارے نا روڈ ءِ، پورا کہ ارے سڑک ءِ بند کیکک۔ بیرہ دا اسٹ افک، ہر کاروباری آ بندغ، ہر کاروباری آ شخص کہ ارے تینا کاروبار کہ برسا کائک، ہندن تینا گاڑی تے کہ ارے لین و قطار اٹی کہ ارے مرغن مرغن کہ ارے سلیفیرہ تا، دانا وجہ آن کہ ارے ننا بھلا ہرا سڑک آکو ننے حکومت ننکن ننا سہولت اکن جوڑ کرینے تا، اوفتے کہ ارے ہندا مہربان آک کہ ارے بند کیرہ تا، بند کننگ نا وجہ آن کہ ارے سڑک چنک مریکک، پیدل گدرینگوک آتکن ہم مشکل مریک، اگر اسہ گاڑی اس چنکو تیر مریک اوڑکن ہم کہ ارے بھاز مشکل مریک، یا موٹر سائیکل اس تیر مریک اوڑکن بھاز مشکل مریکک۔ پیرنگاک، چناک، زالبول آک داکا تیر مرہ، اوفتکن کہ ارے انتہائی مشکل مریکک۔ اگر دا مہربانک زرس زرس اگر تکلیفی نا اگر اندازہ کیر یا تکلیفی نا احساس مریر تہ زرس کہ ارے سوچرک تو کنا خیال پائک او داڑے سلیپسہ اور کہ ارے اوک غلط پارکنگ ضرور کہ ارے تینا جوانو جاگہ اس پارکنگ کیرہ، ضرور غلط و پارکنگ کہ ارے او کپسہ۔ مہربان ہر جاگہ غا کہ ارے پارکنگ آک اریرک، گڑا اگر ایڑے 100 روپئی ایتسہ یا 150 روپئی ایتسک تو کنا خیال پائک کہ ارے ہچو مشکل ہچو ویل اس افک۔ دا سڑک آ سلیفنگ غیر قانونی الیگل و کاریم کننگ داڑے کہ ارے اسٹ تو ہمو زیب تفکک، ارٹمیکو کہ ارے مخلوق نا پریشانی ہم کہ ارے زیادہ مریکک۔ داڑے بیدس دکی پاریٹ کہ ننا روڈ اکو سڑک اکو اوفتے ٹی ہم کہ ارے غلط پارکنگ نا وجہ غان کہ ارے ننا ٹریفک اک جام مرہ۔ اسٹ تو نن روڈ آتا تینا پارہ کانک، نن خاص کرے سریاب روڈ نا پارہ کان یا کچلاک نا پارہ کانک یا کرے نوا کلی نا پارہ کان یا کرے ننا چندی ہراکہ مین سڑک پیش تمرہ اوفتا پارہ کان ہرنک تو اوڑے کہ ارے کل آن بھلا الیگل ہراکہ کاریم مننگ اٹی، غیر قانونی ہرا کاریم مننگ اٹی، دا کاریم ءِ دیر کننگ اٹی؟ یقیناً کہ دا کاریم ءِ نن و نم کننگ اٹی انک۔ ننے ننا حکومت سہولت اکن کشادہ و سڑک تسنے کہ ٹریفک نا مسئلہ مفک، ولے ٹریفک نا مسئلہ انت اس کہ مریک؟ ٹریفک نا مسئلہ ہندا وجہ مریک کہ ہندا سڑک ءِ کہ ارے ریڑی اس، ریڑی سلیفک، اسہ ریڑی، ارا ریڑی سلوکو، پورا کہ ارے سڑک ءِ کہ ارے دن دنیا ہلیرہ، ریڑیک کہ ارے لین و قطار اٹنو، تو دانا وجہ آن کہ ارے انتہائی کسر کہ ارے تنک مریک۔ اگر کس اس کہ ارے سبزی اسے، گڑاس فروٹ اس ہلوئی اسکہ تے، پین ساز و سامان اس ہلوئی اسکہ تے، او ہم کہ ارے اتیکہ نا سڑک اس سلیفک تے، سڑک کہ ارے پین چنک مریک۔ اور دا بیرہ کہ ارے ریڑی والا تا اف، ریڑی والا تون اوار اوار کہ ہمو گاڈی والا کہ ہرا سبزی ہلیرہ، گڑاس ہلیرہ، پائے کہ او تینا اسہ پارہ دیر گاڈی ءِ سلیفیر، تسلی ٹی دڑیر، تسلی ٹی بریر، تینا کہ ارے ساز و سامان ءِ ہلیر، واپس سوار مر کار۔ داڑان کہ ارے رش کش ہم کہ ارے کم مننگ کننگ کیک۔ اگر اسٹ اس غیر قانونی کاریم کرینے تو ارٹمیکو کہ ارے بندغ اونا کہ ارے فرض مریک کہ او تو غیر قانونی کاریم کپک۔ اگر ریڑی والا ٹی کہ ہمو یا سوچ افک یا او تینا کہ ارے ہمو روزی روٹی والا سلسلہ ٹی کہ ارے پائک کہ مجبوری اٹ سلوک اٹ، تو ارٹمیکو گاڈی والا اونا تو ہچو مجبوری اس اف، او کائے بایدے کہ ہندنو جاگہ سے تینا گاڈی اس سلیفے کہ اوڑے کہ ارے مسئلہ مفک، ٹریفک نا ہنوکا بروکا گاڈی تا مسئلہ مفک اور کہ ارے او برے تینا کہ ارے ساز و سامان ءِ ہلے۔ اور داڑان بیدس کہ ارے اشتاف ہم کہ ارے بھاز بھلو ٹریفک it کہ ارے ویل جوڑ کیک کہ اشتاف مخلوق ءِ ہنداخہ زیادہ مریک، کچ آن زیادہ۔ دنکہ اسہ مستری اس کہ ارے دیوال اس جوڑ کیکک تو خشت آتے کہ ارے زیبائی اٹی خلسہ کیک، گڑاس خشت مونی تخک، گڑاس پدی تخک، گڑاس برابر تخک کہ دا دیوال کہ ارے تمپ، دا دیوال کہ ارے سخت مرے۔ تو ٹریفک، نن ٹریفک ہرا وخت کہ جام مریک ایڑور تو گاڈیک ہم کہ ارے ہندن مون پدی برابر فل فکس سلوکو، داسہ سرنگ کننگ کپسہ۔ اگہ چنکو کسر اس ملتہ تو ہنداڑے ہم کہ ارے چنکو چنکو جاگہ اس ملتہ، اسپیس اس ملتہ تو دا مہربان ہنداخس پین کہ ارے مون مستی زور خلنگ نا کوشست ءِ کیکک۔ دانا وجہ کہ ارے ٹریفک جام مریکک، چنکا گاڈیک ار اوڑتون اوار کہ ارے رکشہ غاک بریرہ، دا پار ایپار مچ مرہ، پورا کہ ارے سڑک بند مریک، موٹر سائیکل والا سے اودے ہم کہ ارے تینا کچ اشتاف مریک، او ہم کہ ارے بریکک ہنداڑے سلیکک۔ دنکہ خشت ہرا مستری خلیک تو ہندن کہ ارے مسالہ نا ہم کہ ارے ضرورت تمک تہ ریک و سیمنٹ نا، تو ریک و سیمنٹ نا کاریم ءِ کہ ارے ہندا سائیکل والاک، ہندا موٹر سائیکل والاک، ہندا رکشہ والاک کہ ارے ہندا کاریم ءِ کیرہ، بالکل کہ ارے ٹریفک ءِ جام کیرہ۔ ہراکہ پولیس سلوک ءِ، ٹریفک پولیس سلوک ءِ، او اسہ بندغ اس یا ارا بندغ ءُ، اگر نن اونا حساب ٹی سلیفپنہ یا نن اونا اشارہ غاتے ہپنہ، نن اونا اشارہ غاتے پہہ مفنہ، نن غیر قانونی ءُ کاریم کینہ تو داڑے ننا ذمہ داری جوڑ مریک کہ حکومت اسہ بندغ اس نن کہ سلیفینے تو نن کہ ارے قانون ءِ فالو can, قانون نا زیہا کہ ارے کاریم کین، نن تینا گاڈی تے تیر کین تو داڑے کہ ارے ٹریفک جام مفک، نن اشتاف کپنک، داڑے کہ ارے ٹریفک نا مسئلہ کم مریرہ۔ اگر اسہ پارن گاڈیک تیر مننگ ٹی تو داکا کوشست مریک کہ ای تینا مونی درسہ کہ مونی درسہ، مونی درسہ نا وجہ غان کہ ارے ہڑتوم آتا پارہ یا اگر چار پارہ غان کہ ارے کسک ہنداکان بشخنگرہ تو چار نا چار پارہ غان کہ ارے ٹریفک بند مریک، گاڈی اس غلط کہ ارے اشتاف نا وجہ غان کہ ارے نیام it break, پسائنگک، گیر مریک۔ داڑان کہ ارے پورا ٹریفک نا کہ ارے گھنٹہ تا گھنٹہ مسئلہ غاک مریرہ، گھنٹہ تا گھنٹہ کہ ارے مخلوق تینا گاڈی تا سلوک، اوکا گڈ کہ ارے مخلوق کہ ارے دو تخوک ءِ ہارن آ، اور کہ ارے ہارن خلسا دانا وجہ غان کہ ارے چندی پریشانیک، چندی ویل آک مریرہ۔ دا ہارن نا وجہ غان کہ ارے کسس بیمار اسے، او ہم کہ ارے ٹریفک اٹی پسائنگوک کہ نی ہارن خلیسہ داڑان کہ ارے اودے ہم کہ ارے تکلیف مریک، یا کہ ارے چنکو چنا اسے کہ ارے کسس تو ہندا ٹریفک it او ہم پسائنگوک ءِ، ہنک کائک جاگہ سے ہننگ اٹی ءِ، تو دا ہارن نا وجہ غان کہ ارے اونا ہم کہ ارے چندی پریشانیک مننگ کیرہ۔ دا چنا کہ ارے خلنگ کننگ کیک، یا چنا کہ ارے اگہ خاچوک ءِ یا جانجوڑی نا ویل اس اسکہ تے ہمو گاڈی ہمو سڑک اس پسائنگوک ءِ تو اودے کہ ارے پین ویل مریک۔ تو جاگہ جاگہ کہ ارے اگر نن خیالداری کین، کنا خیال پائک دا مسئلہ غاک، دا پریشانیک کہ ارے اگر ختم نن پانہ مفسہ، ولے کہ ارے کم تو ضرور مریرہ۔ اور داسہ نن ہرن کہ حکومت بلوچستان بھاز زیبا ءُ کاریم کرینے۔ کوئٹہ ٹی کہ ارے سڑک آتے زیبائی ٹی کہ ارے جوڑ کرینے، اور کہ ارے کوئٹہ نا زیبائی اوڑتون اوار اوار زیبا مسنے، ولے کہ ارے سڑک آتا اولیکو چکر نن خننگ اٹن کہ حکومت بلوچستان بھاز گچینو گام اس ہرفینے، بھاز گچینو کاریم کرینے کہ سڑک آتے کشادہ تون اوار اوار شار و بازار اٹی کہ ارے ٹریفک نا اسہ بہترین ءُ نظام اس جوڑ کرینے، داڑے کہ ارے سگنل آتے خلکونے اور ٹریفک پولیس آک اریر داڑے۔ اور کوئٹہ نا شار اٹی کہ ارے بایدے کہ داسہ کہ ارے ٹریفک نا مسئلہ غاک کہ ارے کم مریرہ، اگر جاگہ سے زیادہ مریر تو اوڑے کہ ارے نما و ننا ہم کہ ارے قصور ارے۔